السلام عليكم أعزائي التلاميذ، مرحبا بكم في الحصة الثانية من درس عموميات حول الدوال العددية، والذي يهم بطبيعة الحال مستوى الجذع المشترك علوم، خيار فرنسية وخيار عربية. لماذا؟ إذا غنمر مباشرة، وهذه هي الحصة الثانية قلت، غنمر مباشرة للتمرين اللي كنا سالينا به الحصة الأولى، والذي يدور حول مجموعة تعريف دالة عددية. هنا كما شفنا كان عندنا 12 حالة، واللي فهم هذه الحالات بطبيعة الحال ما غاديش يلقى مشكل في مجموعة تعريف دالة عددية. نبداو على بركة الله بالحل، ونبداو بالحالة الأولى. إذا الحالة الأولى عندنا اف لإكس هي إكس أس 3 ناقص 4 إكس أس 2 زائد 2 إكس ناقص 1. هنا مباشرة هذه، لاحظوا أن هنا الدالة عندنا دالة حدودية إيتان بولينوم. ألوغ مباشرة دي اف إتيكال ار، بمعنى أن أي عدد كينتمي لآر عنده الصورة ديالو بهذه الدالة. أي عدد كينتمي لآر نقدروا نحسبوا ليه الصورة ديالو بالدالة. كار إلا بغينا نديرو التعليل اف إيتان بولينوم. صافي، هذا هو الجواب اللي كيكون عندنا في هذه الحالة هذه. أي دالة على هذا الشكل هذا، على شكل دالة حدودية، مجموعة التعريف ديالها هي ار. علاش؟ لأنها حدودية. دوزيام كا، اف لإكس. إذا عندنا دوزيام كا اف لإكس إيتيغال إكس موان 3 سور 2 إكس موان 1. دونك اف لإكس égale à x moins 3 sur 2x moins 1. Donc, df à quoi égale? Égal à x appartient à R tel que دائما دابا بالنسبة لكم نتوما الكلام ديال الطونكوما كتقلبوا على جوج الحوايج. واش عندك جذر مربع؟ إلا كان عندك جذر مربع ما بداخل جذر مربع خاص يكون موجب، أو عندك مقام، داكشي اللي في المقام خاصو يخالف صفر. أو بعض الأحيان كيقدر يكون عندك جذر مربع في المقام. إلا كان عندك جذر مربع في المقام خاص ما بداخل جذر مربع يكون موجب، لأنه في المقام خاصو يخالف صفر، بمعنى أن خاص في هذه الحالة هذه كدير أكبر قطعا من صفر. إذا هنا x appartient à R et 2x moins 1 est différent à 0. Donc ceci égale à x appartient à R tel que 2x est différent à 1. 12 moins 1 déjà l'autre, tu dis 1. C'est-à-dire x appartient à R et x différent عندو زاد جوج الجهة الأخرى. هنا عندنا فيه غتولي الجهة الأخرى تولي قسمة 1 sur 2. دونك اش كنقول هنا؟ اشنو كنقول بأن مجموعة التعريف راه تأخذ جميع قيم R باستثناء 1 على 2. إذا مجموعة التعريف شنو هي؟ راه هي R ناقص 1 على 2، هي اللي غادي نخرجوها منها. إذا إلا بغينا نكتبوها بمجالات غندير واحد المستقيم عددي. Ici on a moins l'infini, dans l'autre côté on a plus l'infini. Ici on a 0. Cas d'exemple ici 1, 1 demi كاينه هنا. دونك x راه كتاخذ جميع قيم r، غتمشي من moins l'infini حتى البليس لانفيني، ما غتاخذش غير هادي، غير 1 دومي. 1 دومي ديال ما غتاخذهاش. دونك دا اف الا بغيت نكتبها بديزانترفال غنمشيو من موان لانفيني غاديين حتى لاش؟ حتى ل 1 حتى ل 1 سور 2 ما داخلاش اتحاد 1 دومي بلس لانفيني. fx égale x moins 1 sur x au carré moins 4x plus 3. Dans ce cas, df à quoi égale?
c'est l'ensemble des réels qui appartient à R, tel que dominateur خاصو يخالف صفر. داكشي اللي عندنا في المقام خاصو يخالف صفر. اشنو كندير؟ on va résoudre, on résout l'équation x carré moins 4x plus 3 égale à 0. دابا شنو كنديرو بهادي؟ شنو كنديرو باش نحلو هاد المعادلة هادي؟ كنعرفو بأن راه معادلة من الدرجة الثانية، دونك on va utiliser discriminant delta. delta هو b au carré هي moins 4 au carré هي 16 moins 4 fois a اللي هو 1 fois c اللي هو 3. Donc ceci est égal 16 moins 12. Donc il y a 4. Alors l'équation admet deux solutions. x1 égale moins b il y a 4 moins la racine carrée de delta il y a 2 sur 2 et x2 égale 4 plus 2 sur 2 x1 égale 4 moins 2 est égal à 2, 2 sur 2 est égal à 1 et x2 est égal 6 sur 2 هي 3. دونك اشنو كندير؟ هاد لي سوليسيون ديال ليكواسيون اللي كاين عندنا في ولا او بيان البولينوم اللي عندنا في الدوميناتور، هادوك لي سوليسيون كنحيدهم من ار. دونك domaine définition de la fonction f هي l'ensemble r moins 1 et 3. بالمجالات شنو كندير؟ هي دائما كنبدا من موال انفيني، كنمشي حتى ل 1 ما داخلاش، كنبدا من 1 3 اتحاد 3 plus l'infini. هذه هي l'ensemble de définition de la fonction f في هذا التروازيام كا. دابا نمشيو للكاتريام كا. اشنو كان عندنا في الكاتريام كا؟ fx égale la racine carrée de 6x moins 18. Donc df كنديرو x appartient à r tel que داكشي اللي داخل باش تكون هاد الكتابه هذه عندها قيمه في الرياضيات، باش يكون عندها معنى في الرياضيات خاص ما بداخل الجذر المربع خاص يكون اكبر من او يساوي صفر، لان ما نقدروش نتصوروا ان عندنا عدد سالب داخل الجذر المربع. اذا خاص تكون عندنا 6x ناقص 18 اكبر من او تساوي صفر. تساوي هي x تنتمي الى r بحيث 6x اكبر من او تساوي 18. هذا ناقص 18 زودنا الجهه الاخرى. تساوي هي x تنتمي الى r بحيث x اكبر من او تساوي، غندوز 6 الجهه الاخرى، انا عندي فيه غتولي هنا قسمه 18 على 6 هي 3. اذا donc df dans ce cas est égal à x appartient à r tel que x est supérieur ou égal à 3. donc بالمجالات هذا هو l'intervalle 3 plus l'infini. إذا بغينا نفهموها منين جات، عندنا une droite gradient moins l'infini plus l'infini, ici 0. Cas d'exemple ici on a 3. L'ensemble des réels qui vérifie x supérieur ou égal à 3. الأعداد اللي أكبر من أو تساوي 3 هي هذه، و3 داخلة، دونك راه هي l'intervalle 3 plus l'infini.
cinquième cas. كان عندنا فيها f de x égale la racine carrée de x carré moins 3x plus 2. دونك نقدروا نكتبوا بطريقه اخرى، ما نديروش هذه الكتابه هذه. كاينه كتابه اخرى كنقولوا x appartient à df est équivalent، ou bien نديرها بالرموز est équivalent à x appartient à r i x au carré moins 3x plus 2 est supérieur ou égal à 0. Donc, qu'est-ce qu'on fait? On résout l'inéquation x carré moins 3x plus 2. دونك هنا باش نديرو الريزوليسيون ديال هاد لينيكواسيون غنحسبو دلتا توجور. دلتا شنو هو بي او كاري موان 4 ا سي. دونك 3 او كاري هي موان 3 او كاري هي 9 موان 4 فوا 1 فوا 2. دونك هي 1. 9 موان 8 هي 1. دو x carré moins 3x plus 2 ما درت هنا لا سيبيريور ولا ايغال ولا انفيريور. كان هنا كنتكلم على ان بولينوم ادمي، ما كنقولش هاد المره هذه دو سوليسيون، كنقول ادمي دو راسين. الا كنت كنتكلم على ان بولينوم كنتكلم على لي راسين او بيان لي زيرو. الا كنت كنتكلم على انيكواسيون كنتكلم على لي سوليسيون. دونك شنو هما هاد لي راسين هاد x1 ايغال هما لي سوليسيون ديال ليكواسيون x carré moins 3x plus 2 égale à 0. دونك لا بروميير راسين هي moins b هي 3 moins la racine carrée de delta هي 1 sur 2 et la deuxième racine هي 3 plus 1 sur 2. Donc هذه x1 égale 1 et x2 égale 4 sur 2 هي 2. وشنو كندير؟ كندير ان طابلو دو سين ديال البولينوم. de x carré moins 3x plus 2. Ici on met x, ici on met le polynôme x carré moins 3x plus 2. Ici toujours on a moins l'infini. Dans l'autre extrémité du tableau, on mettra plus l'infini. Et entre moins l'infini et plus l'infini, on met les racines. Et par ordre, par placement. Donc on a 1 ou on a 2. Donc qu'est-ce qu'on a dit? On a dit que x carré moins 3x plus 2 s'annule en 1 et en 2. toujours هنا عندنا عكس إشارة A ما بين الجذرين، وعندنا هنا إشارة A إشارة A. دونك كي تكون هاد لا فونكسيون هادي ديفيني، غتكون هاد لا فونكسيون ديفيني إلا كانت عندنا x كاري موان 3x بلس 2 سيبيريور إيكال 0. هادشي علاش درنا حنا الطابلو. دونك كي تكون هادي سيبيريور إيكال 0 من خلال هاد الطابلو هذا.
كتكون سيبيريور ايكال زيرو على هاد الانترفال هذا. كنشوف قبالة هاد لو سيمبليس باردون وقبالة هاد لو سيمبليس هنا. دونك دي اف اكوا ايكال هي موان لانفيني 1 لان هنا خديت الانترفال فيرمي لان عندنا سيبيريور ايكال زيرو. اتحاد الانترفال الاخر كنشوف قبالة بليس الاخرى 2 plus l'infini. Puis je vais passer à la sixième question. اللي عندنا فيها f ل x إيكال. لاحظوا هنا باختصار دابا إلا كانت عندنا فونكسيون في داخل لا راسين كاري شنو كندير؟ بحال كيطلب منك ريزودغ لي ليكواسيون. الا كان عندك بولينوم داخل لا راسين كاري بحال فاش كتبغي تحدد دومين ديفينيسيون بحال كيطلب منك لا ريزوليسيون ديال لي ليكواسيون اللي داخل لا راسين كاري. في هذه دوكا لا ريزوليسيون ديال هذه ها هي لقيناها هي لانترفال 3 بلس انفيني ولا ريزوليسيون ديال هذه لقيناها هي هذا الانترفال. Donc, sixième cas, on a 3x plus 1 sur la racine carrée de x moins 2. Donc, x appartient à df est équivalent. هنا عندنا la racine carrée في الدوميناتور. Donc, شنو غنديرو في هاد لوكال؟ Donc, toujours كنديرو هنا x appartient à r i. داكشي اللي داخل لا راسين كاري خاصو يكون اكبر قطعه من الصفر. هي الاصل ديالها منين جات هادي؟ كنديرو لان هنا هادي داخل لا راسين كاري كنديرو x موان 2 سيبيريور ايكال 0 اي لان كاينه عندها ثاني في الدوميناتور x موان 2 اي ديفيرون ا 0. دونك كنجمعوهم بجوج في وحده. x appartient à r i هادو بجوج كنجمعوهم في هادي وما غاديش نبقاو كل مره نديرو هادشي هذا نوليو مباشره من هنا ندوزو لهادي. سيتادير هنا هادي ساهله ما غنحتاجوش فيها لو طابلو دو سين. x appartient à r i كندوز موان 2 للجهه الاخرى هي x supérieur strictement à 2. Donc df, l'ensemble de définition de f est égal à l'intervalle envers strictement l'inégalité stricte plus l'infini. Septième cas. f de x égale جذر الشامل x moins 1 sur x plus 2. Dans ce cas, df est égal, ou bien x appartient à df est équivalent à x appartient à r i x moins 2 sur x moins 1, pardon, x moins 1 sur x plus 2 supérieur ou égal à 0. لأن عندنا هذه داخل راسين كاري دونك خاصها تكون موجبة. وعندنا x plus 2 كاينة في الدوميناتور. دونك x plus 2 est différent à 0. دونك هذه خصني غنحتاج فيها لو طابلو دو سين. دونك امتى غيكون هذا موجب؟ ماشي خاصها تكون عندنا x موان 1 موجب و x بلس 2 موجب، يقدر يكونوا بجوج سالبين. إلا كانت هذه سالبة وهذه سالبة، عدد سالب على عدد سالب كيعطينا عدد موجب، وبالتالي خاصني ندير لو طابلو دو سين. دونك x موان 1 إيكال 0
خاصني نعرف لي غاسين ديال هادي و لي غاسين ديال هادي. x moins 1 égale à 0. Ça veut dire que x égale à 1. Donc la racine ديال numérateur là هو 1. Et x plus 2 égale à 0, ça veut dire que x égale à moins 2. هادو هما لي غاسين ديال هاد لا فونكسيون هادي. دونك كندير لو طابلو د سين هنا. De x moins 1 sur x plus 2 moins l'infini plus l'infini. هنا غادي نحطو x moins 1 x plus 2 وهنا الخارج ديالها. وهنا كنحط لي غاسين اللي لقينا بالترتيب. دابا شنو هما عندنا هنا؟ عندنا لي غاسين هما موان 2 1. دونك شكون الصغيره فيهم؟ هي موان 2. غنبدا بها هي الاولى. وهنا عندنا 1. x moins 1 s'annule en 1. دونك وإلا كانت عندنا x moins 1 égale à 0 غتكون عندنا هاد الخارج égale à 0. x plus 2 s'annule en moins 2. هنا هاد لا فونكسيون هادي ني با ديفيني en moins 2. علاش؟ لأن عندنا moins 2 هنا عندنا plus 2 x plus 2 في dominateur. Si on remplace x par moins 2, on va trouver moins 2 plus 2 il y a 0. Ce qui est impossible. Alors, la fonction x moins 1 sur x plus 2 n'est pas définie en moins 2. D'abord, nous avons le signe de x moins 1. Le signe de x moins 1, on a le signe de a à droite. Donc là, غتكون عندنا بلس. هنا موان هنا موان. دابا مبقيتش عاقل. دابا غير كتجينا لاغاسين ما بقيتش عاقل. مثلا اشنو كندير؟ كناخذ واحد العدد كاين عندي هنا كنعرفوا انه كبر من واحد. مثلا ناخذ جوج. جو في لا رومبلاسي ايسي. جوج ناقص واحد عطاتني واحد. اولا مثلا ناخذ ثلاثة ولا ناخذ خمسة. خمسة ناقص واحد هي 4 عطاتني عدد موجب. دونك هذا الجهة غتكون عندنا إشارة زائد والجهة الأخرى بطبيعة الحال غتكون عندنا إشارة ناقص. لا ميم شوز ici. دونك هنا عندنا إشارة A على اليمين بلس بعكس إشارة A على اليسار. دونك هنا كندير الخارج ديال الإشارتين أو جداء الإشارتين. ناقص هي زائد ناقص زائد ناقص زائد زائد. Donc l'ensemble de définition ديال لا فونكسيون كنشوف امتى تكون عندنا هذه موجبه، امتى يكون عندنا الخارج موجب. كنشوف الانترفال الاول هو موان لانفيني موان 2. لا فونكسيون ني با ديفيني او موان 2. كاين عندنا جوج خطوط هادو. دونك موان 2 راه خارجه. اونيون الانترفال الثاني 1 بلس لانفيني. وهاد المره 1 غادي يكون داخل. f de x égale la racine carrée de x moins 1 à la racine carrée de x plus 2. غير باش نلاحظوا الفرق ما بيناتهم. نلاحظوا انهم كيتشابهوا هادو. دونك في هاد لوكا هادي x appartient à df est équivalent لان هذه كاينه بوحدها تحت لا راسين كاري. دونك هنا توجور كندير x appartient à r. هذه كاينه تحت لا راسين كاري بوحدها ماشي
ماشي بحال الخارج كله كان تحت لا راسين كاري. دونك كندير اكس موان 1 اي سيبيريور و ايكال 0 لان ما كاين عندنا في النيميراتور ماشي في الدوميناتور هادشي عزاز او ايكال اي لان هادي كاينه في داخل لا راسين كاري وكاينه في الدوميناتور. دونك شنو كندير اكس بلس 2 سيبيريور ستريكتومون ا 0. دونك x appartient à R, et x supérieur ou égal à 1, et x supérieur ou égal à moins 2. هنا دوزنا moins 1 الجهة الأخرى ولات عندنا 1 دوزنا plus 2 الجهة الأخرى ولات عندنا moins 2. Donc ceci est équivalent à x appartient à R. هاد الكتابة هادي راه هي x appartient à l'intervalle 1 plus l'infini. وهذه الكتابة هذه x appartient à l'intervalle moins 2 plus l'infini. وهذا i كنعبروا عليها بالتقاطع l'intersection. دونك df اش غتكون في هذا لوكا؟ راه هي l'intersection ديال هاد لي دوز انترفال. دونك df est égal à l'intervalle moins 2 plus l'infini inter l'intervalle 1 plus l'infini. L'intersection ديالهم غيكون هو l'intervalle 1 plus l'infini. لاحظوا لا ديفيرونس ما بيناتهم. شوفوا l'intervalle ou bien le domaine de définition ديال هاد لا فونكسيون هادي و le domaine de définition ديال هاد لا فونكسيون هادي اللي هو هذا. Il y a une différence. Maintenant, on passe au 9e cas. F de x égale x carré plus 4x moins 3 à la x carré moins 5x plus 6 fois la racine carrée de x plus 2. df est égal à x appartient à R tel que x carré moins 5x plus 6 est différent à 0 et x plus 2 est supérieur strictement à 0. C'est-à-dire x appartient à R et x carré moins 5x plus 6 est différent à 0 et x supérieur strictement à moins 2. Donc les racines de x carré moins 5 plus 6 delta à quoi égal? Il y a 25 moins 4 fois 6 est égal à 1. Donc il admet deux racines, x1 est égal moins b le roi 5 moins 1 sur 2 et x2 égale x plus 1 sur 2. Donc ceci est égal à 2 et l'autre égal à 3. Donc df dans ce cas est égal à l'intervalle moins 2 plus l'infini moins les nombres 2 et 3 moins 1. بحال كنديروا لا ريزوليسيون ديال هاد ليكواسيون هادي في هاد الانترفال موان 2 بلس انفيني ولي سوليسيون ديالها كنحيدوهم من هاد الانترفال هذا. دونك دي اف ا كوا ايغال راه هي موان 2 2 union 2 3 union 3 plus l'infini. Dixième cas.
f de x égale x carré plus 1 sur 2 fois sinus de x moins 1. df égale x appartient à R, tel que 2 sinus x moins 1 est différent à 0. X appartient à R, tel que sinus de x est différent à 1 demi. On va résoudre tout d'abord l'équation sinus x égale à 1 demi. Sinus x égale à 1 demi, ça est équivalent à x égale à p sur 6 plus 2 kp, ou bien x égale à p moins p sur 6, c'est 5 p sur 6 plus 2 kp, tel que k appartient à z. On appelle E riad les deux ensembles. P sur 6 plus 2 kp, tel que k appartient à z, union 5 p sur 6 plus 2 kp, tel que k appartient à z. Donc, df dans ce cas, rahia R moins l'ensemble E. Maintenant, on passe à la question 11. Qu'est-ce qu'on a dans la question 11? Fx égale x plus 2 sur la valeur absolue de x, 3x, pardon, moins 1, moins 4. df est égal. X appartient à R, tel que 3x moins 1, moins 4 est différent à 0. X appartient à R, tel que 3x moins 1, sa valeur absolue, est différent à 4. Et on applique les propriétés de la valeur absolue. X appartient à R, tel que 3x moins 1 est différent à 4, et 3x moins 1 est différent à moins 4. C'est-à-dire df est égal, x appartient à R, 3x est différent à 5, et 3x est différent à moins 3. C'est-à-dire x appartient à R, et x est différent à 5 tiers, et x est différent à moins 1. D'où df est égal moins l'infini moins 1
union moins 1, 5 tiers, union 5 tiers, plus l'infini. Maintenant, je vais passer à la dernière question de cet exercice. F de x égale 2x moins 1 sur x moins 3 facteur de x plus 5. Dans ce cas, df égale x appartient à R tel que x moins 3 est différent à 0 et x plus 5 est différent à 0. C'est-à-dire df égale à x tel que x est différent à 3 et x différent à moins 5. هذا هو اللي غنحيدو من R. Donc df est égal à moins l'infini ديما كنبداو بالصغيرة moins 5 union moins 5 3 union 3 plus l'infini. إلى اللقاء في حصة مقبلة إن شاء الله.